ھۆرمەتلىك ۋەتەندىشىم، تالادا يامغۇر يېغىۋاتىدۇ، ھاۋا سوغۇق، تالاغا چىقالمىدۇق. ئۇنىڭ ئۈستىگە بىر كۈن كېچىكىپ قالدۇق، سىلەردىن كەچۈرۈم سورايمىز. رۇسىيە ئارقا-ئارقىدىن بېسىم قىلىۋاتىدۇ. تۈركىيەنىڭ ۋەزىيىتى ئۆزگىرىۋاتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 29-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى رۇسىيەنىڭ ھەربىي ئايروپىلانى تۈركىيەنىڭ ھەربىي ئايروپىلانى ئېتىپ چۈشۈرگەن بىر ئىش رۇسىيە بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدا تىل ئۇرۇشى كەلتۈرۈپ چىقاردى. تۈركىيە جۇمھۇرىيىتى خاتاسىز ئىكەنلىكىدە چىڭ تۇردى. رۇسىيە داۋاملىق بېسىم ئىشلەتمەكچى بولدى. خىتاينىڭ شىنخۇاشيا ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغان 28-كۈنى نۇتۇق سۆزلەپ، رۇسىيەنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشۈشنى ئوتتۇرىغا قويدى. پىرېزىدېنت ئەردوغان بىر تەرەپتىن تۈركىيە بۇ دۆلەتنىڭ دۆلەت مەنپەئەتىنى قوغدايدىغانلىقىنى بىلدۈرسە، يەنە بىر تەرەپتىن رۇسىيە ھەربىي ئايروپىلانىنىڭ ئۇرۇپ چۈشۈرۈلۈشىدىن ئازابلانغانلىقىنى بىلدۈردى. تۈركىيەنىڭ پىرېزىدېنتى ئەردوغان دەسلەپتە ئۇ دۆلەت بىر داھىي، بىر قەھرىمان قىلىش تېگىشلىك ئىشنى قىلدى، چۈنكى رۇسىيەنىڭ ھەربىي ئايروپىلانى تۈركىيە چېگراسىغا سۈرىيە ئارقىلىق تاجاۋۇز قىلىپ كىردى. ئەمدىلىكتە بۇنىڭدا ئەمدى دىپلوماتىك يول بىلەن ئازابلانغانلىقىنى بىلدۈردى. بۇ دېمەك بىر ئادەم بىر نۇقتىدا ئازابلاندى دەيلى. ئىككىنچى بىر نۇقتىدا سىياسىي ئادەم، سىياسىي داھىي. ئۇ توغرا قىلدى، چۈنكى تۈركىيەگە تاجاۋۇز قىلىپ كىرگەن ئايروپىلاننى ئۇرۇپ چۈشۈرۈش بۇ تۈركىيە دۆلەت سىياسىتىنىڭ، ھەربىي ئىشلار سىياسىتىنىڭ بىر قىسمى. ئەمدى شۇ سەۋەبتىن ئازابلانغانلىقىنى، بىز بۇنداق ئىشلارنىڭ يۈز بېرىشىنى خالىمايتتۇق، دېدى پىرېزىدېنت ئەردوغان. يەنە بۇندىن كېيىن بۇنداق ئىشلارنى يەنە داۋاملىق يۈز بېرىشىنىمۇ خالىمايمىز، دەپ كۆرسەتتى. گەرچە قارىماققا رۇسىيەنىڭ ئىنكاسى بۇ ئىشقا ئاستىراق بولسىمۇ، لېكىن ھازىردىن قارىغاندا رۇسىيە ئەقىل بىلەن ئىش قىلىشقا يۈزلىنىپ، تۈركىيەگە قەدەممۇ قەدەم بېسىم ئىشلەتمەكچى بولۇۋاتىدۇ. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن تۈركىيە كەينىمىزدىن پىچاق ئۇردى دەپ كۆرسەتتى. تۈركىيەنىڭ ھەربىي ئايروپىلانى يوشۇرۇنۇپ تۇرۇپ دېگۈدەك رۇسىيەنىڭ بومباردىمانچى ئايروپىلانىنى چېگرادا ئۇرۇپ چۈشۈرۈۋەتكەن ئىش ئىدى.